صباحكم ورد وصباحكم سكر. كنتمنى أنني نلقاكم بالصحة والعافية وأن الأمور ديالكم على أحسن ما يرام. موضوع ديالنا اليوم في إطار سلسلة لا تغضب لا تقلق لا تحزن. دوكو يكون الموضوع ديالنا اليوم حول ليموسيون ديال الحزن ولا الأسى، ونحاولوا دوكو في اطار قراءتنا الكتاب ديال ايموشنال انتليجنس ديال السيد دانيال غولمان نفهموا كيفاش هي مكونه فادير كيلكو بار، نفكوها اي دوكو كيفاش يمكننا نتعاملوا معها وسي بشكل رشيد وشكل حكيم اكثر. Sincèrement, j'aurais aimé il y a quelques années ملي كانت عندي بعض الفترات un petit peu difficile نعرف هاد المعلومات هادي. Et du coup كانت تعاوني éviter beaucoup de perte de temps et d'énergie. Donc du coup voilà هادي حلقة إهداء خاص لسلمى القديمة on va dire وكاع الناس اللي عندهم فترات un peu difficile ديال الحزن. لا بأس عليكم، سي نورمال، كلنا كنمروا من فترات un petit peu difficile. Et l'idée c'est juste نحاولوا نتقبلوها ونتعاملوا معها بشكل حكيم ورشيد أكثر فقط. هذا هو المطلوب. دونك أول سؤال كيجاوبنا عليه السيد دانيال غولمان هو ما هو الحزن؟ بالنسبة للسيد غولمان الحزن هو إحساس ولا شعور نابع عن فقد. يعني هي quelque chose qu'on a perdu، شخص، شيء، حلم، espoir، كل هذه أشياء نقدروا نفقدوها، وكلها أشياء تقدر تولد لنا إحساس بالحزن. ودوكوش كيوقع منين كنحسوا بهذا الاحساس بالفقد كنتوقفوا نعطيو ادنى انتباه لكاع لي بليزير د الحياه. اي دوكوش كنديرو كنركزوا كيكون طو لو فوكس ديالنا على الشيء اللي فقدناه، وكندخلوا سيستيماتيكمون في مرحله انعزال طومبورير عن سباق الحياه، وكنحاولوا نلقاو دوكو سينيفيكاسيون بروفوند المعنى ديال هذا الشيء اللي فقدناه. و quelque part كنديروا لي زاجوستمون، كنعاودوا نردوا لي كارت ديالنا دون لوردر كيفو باش ناتاكيو الحياه بشكل جديد وباون انرجي نوفيل بعد ذلك. يعني الحزن في حد ذاته مساله بوزيتيف، يعني الحزن نافع، ماشي مساله كنرفضوها ولا مساله ما كنتقبلوهاش، با دو تو. الحزن مزيان اون لو ميم بيسكو دوكو كيهبط لو نيفو دينيرجي ديالنا باش كنحاولوا نفهموا الدروس، كنحاولوا نوجدوا الاشياء المستقبل اي اون ريديمار في ان نوفو سيكل بلو بوزيتيف بور لا سويت. Et donc, voilà, الحزن مسألة بوزيتيف. لي نيجاتيف وماشي مقبول هو لا ديبرسيون، هو المسألة اللي فريمون خصنا نتعاملوا معاها بشكل جد حذر باش نيفيتيو اننا ندخلوا ليها على باز، لانها سينون سا فا نو روندر لا في فريمون تري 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 كومبليكي. لان الحزن بور موا وبور سيد غولمان اوسي عندنا توس لي ريسورس انتيريور باش نقدروا نتجاوزوه. لا ديبرسيون كتولي مساله بلو سيريوز لانه احيانا كنوليو نحتاجوا مختص يعاوننا، وبدات ميم نلجؤوا لبعض لي ميديكامون بحال بروزاك ايتترا. دونك الحلقه ديالنا اليوم نحاولوا نفهموا الامور بشكل عميق باش نيفيتيو ندخلوا في لي سيكل دو ديبرسيون، نتعاملوا مع الحزن في لي زيتا الاولانيين ديالو بشكل ملائم وبشكل واعي كيلكو بار. من كي نحاولوا ندخلوا في عمق اكثر في الموضوع كنسولوا راسنا السؤال الجوهري اللي هو دوكو كيفاش يمكننا نفكوا الحزن، كيفاش نقدروا نفهموه، كيفاش لو كومبورتمون ديالو بالنسبه لينا كيلكو بار. سيد غولمان كيقول لنا ان الحزن نابع اوكي عن احساس بالفقد، ولكن هو اللي لي بروفونديمون الرفض لواحد الحدث طرا في الماضي. يعني ديغيير الحزن كاين الرفض للماضي. وشنو كنزيدو عليه اوتوماتيكمون ابري جينيرالمون كنزيدو عليه لا روميناسيون، وكنرفعوا دوكو شده الحزن لاننا كنبقاو نعاودوا نرجعوا ديك الاحداث ونعاودوا نعيشوا السيناريو ونعاودوا نفكروا ونعاودوا ندخلوا بيت في دي كا دو روغري. المهم بريف alors que c'est des choses اللي وقعوا ديجا on peut pas les changer لان الحدث اصلا وقع في الماضي، والماضي ما يمكننا نديروا ليه فيه حتى حاجه، يمكننا فقط نستافدوا من الدروس المستقبل. سي تو سكون بو فير. اي دونك هاد القضيه ديال الروميناسيون كندخلوا فيها كنأكسنتويو شده الحزن، و سي اون سبيسياليتي féminine semble-t-il parce que les études prouvent que les dames عندهم une grosse tendance là-dessus, ce qui est pas une très bonne chose. وموراها اللي هو كتبدا القضيه كتولي un peu plus sévère ou plus dangereuse كندخلوا شنو كيسميه هو mood thoughts. Généralement, les pensées d'Ienna, le cerveau d'Ienna sont, on va dire, groupées ou la clusterisées par rapport, on va dire, des contenus, là, des thématiques معينين. شنو كيوقع généralement ملي كندخلوا في هاد الحالة ديال الحزن، c'est que du coup كندخلوا في des réseaux, là, des clusters
de penser autour ديال المود ديال الحزن. يعني كنبداو نجبدوا افكار جديده اللي كتغدي لينا لو سيكل ديال الحزن وكنعاودوا نحزنوا عليها اكثر. Et c'est là où القضيه كتولي un petit peu plus dangereuse. Ou quatrième étape, il y a carrément le cas extrême, c'est le spleen baudelairien. أننا كنخلو راسنا نهبطو نحو القاع. Vraiment في إطار الفكرة ديال الشاعر الفرنسي ديال les fleurs du mal. أنه vraiment l'état de descente كنهبطو فيها vraiment et on se laisse abattre par الحزن. Et vraiment, le point de warning qui dédou de façon très claire à Saïd Goldman هو les deux étapes ديال المود ثوت فين كنبقاو نجبدوا افكار كتغدي هذا الحزن وكنبداو نفكروا فيها ونغريناو فيها وهاد l'état فين on se laisse abattre بلو spleen baudelairien. Donc هادشي il nous amène directement une petite parenthèse importante نوقفوا عليها je pense vu l'ampleur ديال le sujet ديال la dépression. Donc ça va être juste une petite parenthèse باش نفهموا المسألة بشكل عملي. La dépression en fait c'est un état de rafd qui est beaucoup plus complexe que le الحزن فقط. لأنه d'un point de vue physique qui est manifestable voilà une fatigue, un état de nervosité, un état de fragilité et d'un point de vue émotionnel qui يكون رفض لكاع لي بليزير د الحياه اللي كيتزاد ليه en fait un état de désespoir لا امل اللي هو رفض المستقبل. Donc l'état de dépression en fait c'est un état فين ماشي seulement حزن ترفض الماضي en fait ترفض الحاضر يعني des plaisirs de la vie كاملين وترفض المستقبل لان ما كاينش امل. Donc c'est un état de رفض de 360 dans le temps en fait. رفض ماضي رفض حاضر رفض مستقبل. Et le point de vigilance vraiment اللي كنقولوا هو اننا خصنا نديروا الحزن ديالنا بالشكل رشيد pour éviter نوصلوا لهاد l'état extrême ديال la dépression. Donc on ne dramatise pas la situation ماشي كلنا عندنا des états de dépression et surtout نتعاملوا بحذر وبشكل عقلاني وواعي une fois يكونوا عندنا les états ديال السادنس ولا ديال الحزن باش ما نوصلوش لهاد les états extrêmes فين نحتاجوا peut-être نتعاملوا مع مختص ولا peut-être prendre des médicaments. Donc vraiment هذا point de parenthèse اللي vraiment بغيت ندير باش نكونوا واعيين حول هذه المساله وحول الخطوره ديالها. Donc voilà, petite parenthèse que je fais. Alors ثالث موضوع كيوقفنا عليه سيد غولمان كي انتريسون هو استراتيجيات اللي جاري بها العمل حول التعامل مع الحزن واللي هما سوفون استراتيجي ما كيخدموش. دونك غنوقفوا على الحلول بعد ذلك ولكن نعطيو بعض الزكليغات على هاد لي استراتيجي هادو. اول استراتيجي جاري بها العمل واش بونس حنا عندنا في المغرب هي بكيه وحده. دونك غنشدو غنبكي واحد البكيه وحده تنبرد على راسي اي ابري جو في مبورتي ميو اللي هي في حد ذاتها ماشي موفيز شوز باسكو لو بكاء كيهبط لو نيفو دو ستريس دونك سي با اون موفيز شوز ولكن اللي خايب في هذه القضيه هذه سي من كتبقى تبكي و تو رومين ان فيت لي كوز ديال التعاسه ديالك هذيك سي انيفيكاس. دونك البكيه في حد ذاتها سي با ان بروبليم مسموح للجميع في انه يبكي والرسول عليه الصلاه والسلام حتى هو بكى عند الفقد ديال الابن ديالو وان العين لا تدمع يعني يا با دو بروبليماتيك لا دسو دو تو خصنا نتقبلوا مساله البكاء وتا الرجال اللي ما عندهمش بوكو ديزونس في مساله البكاء يا اوكان بروبليم ولا ليست انتقاص للرجوله ولا ادنى شكل من الاشكال من هذا الشيء هذا. دونك مساله البكاء نو بروبليم جوست حاول ما تبقاش تجتر لي كوز ديال الحزن باش ما تامبيريش ليطا ديالك. تاني مساله اللي هي العزله. دونك كنقولوا سوفون ان فيت غنعتزل الناس باش دوكو نحاول نفهم راسي جوسكو لا با دو بروبليم ما كاينش مشكل انك تعتزل الناس باش تحاول تلقى وقت مع راسك تجلس دير ان بو دوردر في لي زيدي ديالك في لي سنتيمون ديالك نو بروبليم اباوت ات ات اول. لو بروبليم سي جوست ملي كتولي في ان ايتا دو لونغ دوري ديال العزله و دو باسيفيتي و يا با داكسيون وكتبقى عاوتاني في هاد مساله الاشترار هادو سي دي بيس بسيكولوجيك اللي فريمون يفو ايفيتي. دونك ما عندناش مشكل انك تجلس مع راسك انك تاخذ الوقت نو بروبليم مي باغ كونطخ انك تجلس تروميني هادي ايفيتي اي حاجه تقدر تدخلك في الروميناسيون خصك تيفيتيها باي شكل من الاشكال الممكنه في هذه المرحله هذه. ابري ثالث استراتيجيه كيوقف عليها هي سبور. الوغ سبور كينفع ان فيت الكسالى الناس اللي ما كيديروهش ان فيت pour une fois ils ont un avantage là-dessus. Donc الناس اللي ما كيبراتيكيوش سبور نورمالمون effectivement ça peut être très très positif بالنسبه لهم انهم يديروا سبور لان كاع الافرازات اللي تكون au niveau du corps غتعاونهم و y aura un vrai delta في le niveau du ressenti ويكون un vrai bien-être quelque part. اما الناس اللي ديجا كيبراتيكيو سبور régulièrement en fait ils vont pas sentir du tout la différence et ما يعاونهمش quelque part يخرجوا من l'état ديال الحزن.
رابع تكنيك وقف عليها سيد جولمان هي لا ريلاكساسيون ما كتخدمش ابدا مع موضوع الحزن كتخدم افكتيفمون مع لانكسيتي ولكن هي تكنيك غير فعاله ابدا مع موضوع الحزن دونك ايفيتي اي باغي بور الاكل اكسيسيف هذه تكنيك دو فاصون ما كتخدم حتى حاجه الاكل اكسيسيف والشوبينغ تا هو سومبلوتيل مورا سيد جولمان وهذا الكتاب ديالو ما بقاش ندير شوبينغ بزاف حيت سي استراتيجي ايموسيونيل اللي ما خداماش دونك هذه بياج فريمون ايفيتي سادس تكنيك وقفنا عليها هي موضوع علاقات عاطفيه دونك جو مو سون تريست جو مو سون با بيان فندخل في علاقات عاطفيه جديده باش هاد الناس يعطيوني الاحساس بانني مزيان ولا جوا دو فيفر اتسيتيرا avec un peu de chance ou de hasard تقدر تخدم مي فريمون سي بور موا شخصيا مساله انتحار لانك كتدخل في علاقه بدون ادنى بصيره ولو نيفو ايموسيونيل ديالك اي تيلمون هابط كو راك tu ne réalises pas en fait الصلاحيات لي ديسيزيون اللي tu es en train de prendre دونك انا بالنسبه ليا هذه مساله ماشي ابدا رشيده وما كتكونش في الاحسن ايتا ايموسيونيل باش تاخذ القرارات اللي فريمون تجعلك تعيش حياه كيلكو باغ طيبه دونك فريمون ا ايفيتي ديك لي نوسيون دو ريباوند بلان وداك الشيء ما سي با اون بون شوز وسابع تكنيك وقف عليها وهي سوفون سي بلوتو لي زوم اللي كيتيحوا في هاد المساله هذه هي التعاطي et justement soit du coup l'alcool واللي juste précision l'alcool est une substance dépressive donc لا تنفع ابدا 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 في موضوعات الحزن donc juste كتولي الكوليك ما كتحل لنا حتى مشكل ou pire les drogues اللي du coup كتخرب السيستم نورونال ديال السيرفو ديالك donc on a encore aggravé plus la situation que ça donc كاع les stratégies bon à part البكاء ou on va dire العزله des doses limitées وبشكل qui évite الاجترار les autres techniques en fait ما كيخدموش بشكل عملي كبير الوغ شنو كيقترح علينا دوكو سيد دانيال جولمان في هذه المساله هذه كيفاش نقدروا نتعاملوا معها بشكل ايجابي اول تكنيك يوقف عليها هي ما يسميه cognitive reframing يعني تحاول تشوف الاشياء بشكل مختلف ويكون عندك نظره اللي كتشالنجي هاد الافكار ديال الحزن في حد ذاتها Donc, exemple et c'est quelque chose qui est plutôt, par exemple, pour les patients qui attendent du cancer. Ou par exemple, qui chauffent nas khrin ou qui fait un état dialhom et il est encore plus grave, en fait, ils relativisent le hala dialhom. Ou il y a quelque chose que nous نستعملوها حنايا في الحياة de façon plus globale يعني ملي كتكون انت في حالة حزن يكفي انك تشوف الصورة الكلية هناك بيان سور ناس في حالة احسن منك mais هناك بزاف الناس aussi في حالة كفس منك et donc ملي كتشوف الصورة الكلية quelque part ça te permet de relativiser la gravité de الحالة اللي انت فيها وتتعامل معها برشدة اكثر donc هذا un éclairage assez intéressant وقف عليه تاني حاجة وهذه c'est plus on va dire un conseil personnel qui marche plutôt très bien surtout من كتكون مسألة نهاية العلاقات سواء عاطفية سواء علاقات اجتماعية وكور هي مسألة تشويه parce que généralement من كتوقع نهاية في العلاقات on a une tendance à idéaliser l'autre surtout إذا ما كناش حنا l'initiative ديال نهاية العلاقة et donc كنقولوا كان غزال كان فنش وكاع لي كاليتي اللي كانت فيه et كان aggraver quelque part la situation ديالنا le point c'est que كلنا on a des qualités et كلنا on a des défauts donc شنو كنطلب منك دير في هذه الحاله هذه هو انك تفوكسي على les défauts de la personne ما كنقولش انها c'est une mauvaise personne mais juste كنحاول ناتيري لو ريغار ديالك على les défauts ديالها donc منين كتشوف les défauts ديالها en fait relativiser quelque part la gravité ديال الحزن ديالك et du coup كنطلب منك pendant une bonne durée تفوكاليزي juste على هاد les défauts هادو باش quelque part كدير ليها une sorte de تشويه artificiel ما كنطلبش منك حياتك كامله تبقى مشوهه نو جوست temporairement باش نوضحوا الصوره د الامور دونك كنطلب منك دير لها عمليه تشويه تفوكسي على لي ديفو ديالها باش quelque part tu arrives à dépasser هاد l'état فين انت tu regrettes ولا انت tu te sens pas mal ولا انت tu te sens pas bien ولا انت tu es triste donc هادي c'est une technique qui marche plutôt bien donc هادي في اطار on va dire les premières solutions ديال cognitive reframing ديال سيد دانيال جولمان تاني solution كيقترح علينا هي distraction عطانا un éclairage assez intéressant قال لنا patients feel better because they can't remember what they were said about donc بحال قال لنا quelque part que les patients بواحد des techniques un peu violentes فين كيحيدوا ليهم short term memory
يعني la mémoire court terme كيوليو ما عاقلينش علاش they were sad. ما عاقلينش علاش هما حزينين اصلا. وبيسكو ما عاقلينش علاش هما حزينين اصلا en fait كيوليو في حاله ايموشنال حسن. Et donc quelque part شنو كيقول لينا سي كو خصنا نشيفتيو لاتونسيون ديالنا ونفكروا في دي ديستراكسيون يعني اشياء مختلفه. كاين باغ اكزومبل كيقترح علينا اننا نبرمجوا اشياء اغريابل باغ اكزومبل aller voir un film ماشي فيلم تريست عفاكم فيلم بلوتو مثلا دومور ولا كوميدي ولا دي شوز كوم سا اننا جو سي با نشوفوا دي زامي ونستمتعوا بوقت بلوتو بوزيتيف معاهم اننا باغ اكزومبل نجمعوا مع لا فامي ديالنا اوتور دان كوسكوس ولا دي شوز كوم سا دونك فريمون تحاول تفوكسي على دي شوز ان بو بلو بوزيتيف. تاني حاجه كيقول لنا هو نحاولوا نديروا انتصارات صغيره يعني ماشي غنخرجوا دو جور او لوندومان من هاد ليتا دو تريستيس نو il faut du temps باش اكسبتي باش on cohabite avec باش on tire les leçons après on va se porter mieux et du coup فهاد لا تراجيكتوار هادي كيقول لك اوكي بوتيت ا بتي حاول دير انتصارات صغيره مثلا جوست اليوم نلبس حوايجي نتهلا في راسي جو مو ماكي وغنخرج باغ اكزومبل voir des amis ولا نخرج نشرب قهوه بوحدي في ان كافي دونك جوست بوتيت ا بوتي ما كنطلبوش منك دي تروك فينومينو دو جور لوندمان جوست انتصارات صغيره تي انتصار تلو الاخر تا اون سور دو سيت ايتال. و مساله مهمه في هاد لا بيريود هادي سي كو دو كو vrai conseil d'amis là pour le coup fais attention à les news parce que généralement الاخبار خاصه الجزيره لما ما كتسمع اليوم il y a que des catastrophes il y a que des mauvaises choses donc essaye d'éviter هاد النوع ديال les mécaniques ولا هاد النوع ديال les on va dire les distractions fines effectivement ما كتفكرش في الحزن ديالك ولكن كتشوف des choses encore plus horribles اللي يقدروا accentuer الحاله ديالك ويدخلك في des moods qui sont pas forcément bons. Donc avez juste un petit conseil pour essayer d'éviter d'empirer la situation. Ou ثالث conseil du coup technique qui وقف عليها السيد غولمان واللي هي assez intéressante كيقول لنا actions. واكشنز اولها هي helping others وهي كيقول انا سي تكنيك اللي ما كيستعملوهاش الناس بشكل بزاف سي تكنيك كيستعملوها بلوتو تري تري rarement mais qui est très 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 efficace parce qu'en fait quelque part هي كتكومبيني à la fois la partie action ou la distraction ou la partie cognitive reframing لانك ما كتبقاش تفكر في الحاله ديالك وكتشوف الصوره الكليه ديال الناس في حاله كي ont besoin d'aide qui sont في حاله كفاس منك ou du coup كتعاونهم يعني tu te mets في une situation d'action في une situation de distraction et tu te remets une dynamique positive يعني vraiment c'est une technique اللي pour lui très très efficace. و تاني technique تاعنا هي les prières وكيقول لنا prayers for if you are religious work for all moods يعني المساله ديال لي بريير وديال العبادات وديال التقرب من الله كتعمل بالنسبه لكاع لي مود وفريمون في هذا الاطار الحمد لله على نعمه الاسلام لانه فريمون كيعاونك بزاف انك تكون عندك une forte résilience psychologique وانك on va dire tu navigues في الحياه بشكل احسن quelque part والحمد لله du coup. Et donc par rapport à ce point de transition où justement c'est un avis de psychologue c'est pas du tout un avis ديال شي واحد مسلم ولا شي واحد religieux c'est vraiment un avis plutôt d'expert qui a été du coup une très bonne transition du coup حول التصور الإسلامي الموضوع ديال الحزن du coup. Et du coup j'ai un peu creusé pour voir quelles références عندنا في القرآن الكريم حول هذا الموضوع est-ce qu'on peut en tirer. Donc كاين plusieurs versets assez intéressants أولهم مثلا إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا الرسول عليه الصلاة والسلام du coup في الحياة ديالو مع السيد أبو بكر اللي كيقول ليه du coup لا تحزن إن الله معنا. Donc voilà ça c'est un premier verset. وكاين un deuxième verset كيقول ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. Voilà c'est un beau verset اللي كيعطي beaucoup d'assurance et de rassurance بالنسبة للمؤمنين. Ou le verset اللي je trouve vraiment la perle اللي كتعطي حل vraiment منهجي لمسألة الحزن كيقول بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون. Donc je répète juste le verset. بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون. Juste petite parenthèse, je sais pas si vous avez remarqué قال ولا خوف عليهم ولا هم يحزنون وسوفون كترجع la formulation في القرآن لا خوف عليهم ولا هم يحزنون. Donc هي مسألة خوف ومسألة الحزن اللي كيكونوا ديما مرتبطين. و je pense في سورة مريم
لا تخافي ولا تحزني قد جعل ربك من تحتك سريا. دونك فريمون كيكونوا ديما مقترين بعضياتهم. علاش؟ حيت كيلكو باغ الخوف هو مرتبط برفض للمستقبل. se rapproche plus à l'anxiété. دونك حنا كنرفضوا واحد السيناريو مستقبلي، والحزن se rapproche à رفض للماضي. il se rapproche plus du coup الحزن والاسى والاشياء اللي كنهضروا عليها اليوم. et donc du coup ديما لي فيرسي كيقول لك justement ما ترفضش الماضي وما ترفضش المستقبل. دونك فريمون كيكون اون اكسبتاسيون واللي غادا في اطار ديال بلا من اسلم وجهه لله. et justement pour moi l'ingrédient الحل اللي كيعطي المنهجيه الاسلاميه اللي هو hyper intéressant هو justement هاد القضيه ديال من اسلم وجهه لله، واللي pour moi me fait penser لواحد الكونسيبت اللي plutôt معروف on va dire plutôt في les États-Unis on va dire اللي كيتسمى radical acceptance، واللي جابوا السيد هال إلغود اللي هو معروف parce qu'il a eu quand même une vie assez spéciale puisque من كان صغير on va dire à l'âge de 20 ans كان وقع عليه un problème à cause d'un accident قالوا ليه ما عمرك غتمشى et il a réussi انه يتمشى، وانه من بعد plus tard جاه un cancer une version assez spécifique ou assez rare et du coup il s'en est remis. et donc vraiment معروف هاد السيد لانه the miracle guy، يعني à chaque fois il se remet بشكل surprenant miraculeux limite لان justement عنده un vrai mental d'acier. et هو كيجبد لنا هذا الكونسيبت اللي جو بونس اسي انتريسون اللي كيرجوان الايه القرانيه ديال من اسلم وجهه لله اللي كيسميه راديكال اكسبتنس، وكيعطينا واحد ليكواسيون كي اسي انتريسون كيقول لنا المعاناه هي الالم ملتيبليي بار المقاومه. الالم بالنسبه ليه هي مساله اللي حنا ما كنتحكموش فيها، اللي بحال اللي كيقول لنا سيد غورمان هي الاحاسيس اللي كنحسوا بها ما كنتحكموش حنا فيها، ولكن بالنسبه للسيد إلغود حنا كنتحكموا في المعاناه لاننا حنا اللي كنقرروا في المقاومه. يعني ما حتى كتقاوم كيلكو باغ الالم ما حد المعاناه ديالك كتزيد. اي دونك الحل العملي اللي كيعطيه السيد إلغود كيقول لك لا سول سوليوشن اذا انت ما قادرش تبدل اون سيتوياسيون سي دو لاكسبتي، يعني ما كتغمنيش كتاكسبتي لا سيتوياسيون، وهي هذه من اسلم وجهه لله. يعني منين كدير هاد العمليه هادي كيلكو باغ كتقصي ولا كتغيدويزي اكثر ما يمكن المعاناه، لان المقاومه كتولي منعدمه تقريبا. اي دونك دوكو المعاناه كتقل بشكل عظيم لانه واخا باقي الم انت ما كتقاوموش، انت تلاكسبت. وفي هذا الاطار هذا عطا كيلكو بوتي تكنيك ا تيستي du coup mais je pense qu'elles peuvent تخدموا في واحد الاطار. دونك ça serait intéressant de les utiliser اذا بغيتو justement تشيفتيو un mood ولا ماشي forcément غير الحزن. je pense que ça peut marcher plus généralement mais du coup الحزن je pense que ça va être plus pertinent et plus parlant في هذا الكا هذا. alors اول تكنيك عطا هي كيسميه la règle des 5 minutes. donc يقول لك هو du coup كتاكسبتي هاد الالم ولا هاد la souffrance ولا هاد la tristesse et tu t'autorises pendant 5 minutes de réagir mais comme tu veux. بكي روات هرس الاشياء دير اللي بغيتي pendant 5 minutes mais le pacte مع راسك c'est 5 minutes chrono. après une fois on arrête le chrono c'est fini, acceptation totale. Bon, je pense que 5 minutes, c'est dur. c'est dur, voilà, il faut l'accepter. On va pas y arriver du jour au lendemain, mais avec beaucoup on va dire, d'endurance là-dessus, تقدر نوصلوا لهاد les 5 minutes. Après, c'est pas un problème إذا كان مسألة فقد, par exemple, اللي vraiment ça nous a impacté 1 mois, 2 mois, ماشي مشكل. Mais ما تقوليش أننا نبقاو في حالة أسى pendant des années. Là, c'est compliqué. Là, c'est dangereux. Donc, حدد راسك une temporalité اللي qui te semble convenable فين انك tu t'autorises انك تبقى في هذه الحاله ديال الحزن. et après une fois tu arrêtes le chrono tu en sors. et du coup كيقول لك quand tu en sors هو كيبروبوزي un mantra ولا on va dire une phrase اللي تبقى تعاود راسك une fois tu en sors. منين كتعاود ترجع لك الفكره باش تعاود تغمي النهايه ديال هذا الحزن ولا ديال الاسى ولا هذا الشيء اللي ما بغيتيش نتايا كتقول je ne peux pas le changer, je l'accepte. انا ما قادرش نبدلو، انا اتقبله. كل التقبل. et كتعاودها اوتوماتيكمون ملي كتعاود تجيك الفكره في راسك تا او بو دان مومون الفكره ما كتبقاش تجيك راسك. ولو نيفو اكستريم اللي كيهضر عليه هو بارابور ا جوستومون لاكسبتاسيون سي جوستومون اكسبتي لي شوز دافونس
واللي هو qui correspond finalement à la notion de l'iman ديالنا لان حنا كنتقبلوا القضاء خيره وشره et du coup on accepte كاع شنو يوقع لينا d'avance et finalement on se sent beaucoup plus léger quelque part par rapport à ça. Donc vraiment c'est intéressant l'idée ديال اللي عطات السيد ديال radical acceptance اللي غادا vraiment en complète cohérence مع الايه القرانيه ديال من اسلم وجهه لله. après الايه كتقول بلا من اسلم وجهه لله وهو محسن فلا خوف عليهم ولا هم يحزنون. Donc محسن pour moi correspond plus à plutôt l'aspect ديال la technique اللي قال لنا سيد جولمان ديال action distraction مع action quelque part. يعني كيقول لك خصك دير لي زاكسيون خصك تحسن للناس et donc du coup دير لي prières دير الاجر تعاون الناس اخرين etc. اللي du coup permet de shifter quelque part l'attention الى اشياء ايجابيه constructive un peu plus. Donc vraiment je trouve que le verset هذا est assez intéressant كيعطينا un bel éclairage du coup كيفاش نقدروا نتعاملوا مع الحزن بشكل عملي وبشكل واعي quelque part كيفاش اننا du coup نتقبلوه انه مساله عاديه وكلنا في الحياه عندنا دي بيريود كومبليكي واننا كيفاش نشيفتيوه du coup pour des actions plus positives اللي تعاون الناس الاخرين وتعاوننا quelque part حتى حنايا نخرجوا من هذا ليتا هذا. Donc j'espère que du coup à des éclairages ça vous aura intéressé que عطاوكم بعض les tips ولا بعض الاشياء العمليه اللي تقدر تعاوننا جميعا اننا نخرجوا من الحزن من يكون عندنا هاد المواقف هادو. ودوكو كنقول للناس كاملين اللي عندهم ظروف صعبه ديامات ولا كيدوزوا من مرحله ماشي فورسيمون تري جويوز لا باس عليكم سي دي شوز كي اريف بشويه عليكم ان شاء الله. الفترات الجايه تكون فترات احسن فيها يسر وفيها طمانينه ان شاء الله. والناس اللي مزيانين كنقول لهم دوكو الحمد لله على هذه النعمه هذه والذي ابعد عنا الحزن. وكنقول لنا جميعا دوكو لا يهدينا الا ما هو فيه خير. وكنقول لكم portez-vous bien و à très vite ان شاء الله. à très bientôt. ciao ciao.